اکثر بلوچ ݙٹھن، او سردار اویس لغاری دے کٹھے کھڑن تے، نواز شریف دے کٹھے کھڑن تے۔ او تاں ساݙے ضدی پیو ݙاݙے کنے ساݙے، او کیا ݙتے ساکوں؟ اے پیو ݙاݙوں کوں ساݙا پاڳل بݨائی کھڑے، میں سردار ہاں، سردار ہاں۔ کیا بݨا ڳئے؟ تیرے علاقہ ہے اپݨا چوٹی دا، اے کیا بݨا ڳئے؟ او آہدے نے فورٹ منرو دی بلوچستان کیا بݨایا؟ ہک ویرے تے اے چوٹی کوں تاں آپ ݙیکھو، اتھاں کیا بݨائی کھڑے؟ او ساری ڈویلپمنٹ او آہدن اساں کرائی ہے۔ نہ سائیں، کہیں کم نہیں کیتے، مفت میں ڳالھ کریندے نے، اساں کریندے پیوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ 8 فروری کوں الیکشن تھیندے پئن۔ جی۔ ووٹ کیکوں ݙیسو؟ پی ٹی I کوں۔ کیوں؟ بس۔ اچھا۔ عمران خان جیل اچ ہے۔ جیل ہی ہووے، اتھاں ہی پہنچا ݙیسوں۔ چور کوں ووٹ ݙیسو؟ اے چور ہے، چور تے جیڑھے ہوئے ودن۔ لوک آہدن چور ہے۔ لوک آکھن، ساݙے واسطے چور کائے نہیں، ایماندار آدمی۔ اچھا، کوئی وجہ تے ہوندی ہے، مطلب، تہاݙے واسطے؟ بندہ ایماندار ہے، صحیح وجہ کرے۔ اچھا، اتھاں ایندے مقابلے چ پتہ ہے کون الیکشن لڑسی؟ جیڑھا ہی آوے، ایندا الیکشن آوے نا، ووٹ اونکوں۔ جیڑھا ہی پی ٹی I دا آوے، اونکوں ݙیسوں۔ نواز شریف جو آ ڳئے، او آہدن اڳلا وزیر اعظم تہاݙا نواز شریف ہے۔ او پچھے ووٹ نہیں کیوں کریندے؟ پچھے اونکوں بڑا کہندے۔ ݙیکھو نا، ہک بندہ مجرم ہو، ہݨ آ ڳئے ہو۔ وہی مجرم ہے، اونکوں کیوں کریندے پئے؟ عمران خان کوں؟ نہ جی، نواز شریف کوں۔ اچھا، تہاکوں کیا لڳدے، عمران خان نوجوانوں کوں خراب کیتے سی مندے؟ صحیح ہے، ساݙے واسطے صحیح لڳدے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، بالکل صحیح۔ میں اکثر بلوچ ݙٹھن، او سردار اویس لغاری دے کٹھے کھڑن تے، نواز شریف دے کٹھے کھڑن تے۔ او تاں ساݙے ضدی پیو ݙاݙے کنے ساݙے، او کیا ݙتے ساکوں؟ اے پیو ݙاݙوں کوں ساݙا پاڳل بݨائی کھڑے، میں سردار ہاں، سردار ہاں۔ کیا بݨا ڳئے؟ تیرے علاقہ ہے اپݨا چوٹی دا، اے کیا بݨا ڳئے؟ او آہدے نے فورٹ منرو دی بلوچستان کیا بݨایا؟ ہک ویرے تے اے چوٹی کوں تاں آپ ݙیکھو، اتھاں کیا بݨائی کھڑے؟ او ساری ڈویلپمنٹ او آہدن اساں کرائی ہے۔ نہ سائیں، کہیں کم نہیں کیتے، مفت میں ڳالھ کریندے نے، اساں کریندے پیوں۔ مطلب کہ ہݨ ووٹ تساں عمران خان کوں ݙیسو؟ انشاءاللہ زندگی تھی ڳئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ 8 فروری 2024 کوں الیکشن تھیندے پئے، ووٹ کیکوں ݙیندے؟ ووٹ سر پی ٹی I دا ہے۔ ووٹ پی ٹی I دا ہے؟ نہیں، ووٹ پی ٹی I دا، جن٘د رات پرچہ تھیندے۔ عمران خان دا؟ جی، ووٹ عمران خان دا۔ تہاکوں پتہ ہے، او چوری دے کیس which اندر تھی ڳئے۔ کوئی مسئلہ نہیں، اے تاں ہر پارٹی وچ تھیندے رہندے۔ اچھا، چلو، میرا ݙوجھا سوال ہے، محمد خان لغاری، سردار عثمان بزدار۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ عمران خان دی وجہ کنے الیکشن جیتے ہیں۔ محمد خان لغاری دی جیڑھی سیاسی، مطلب، سٹرگل ہئی، بالکل زیرو ہئی۔ جی، بالکل۔ کوئی ووٹ نہ ݙیندا۔ اوندی وجہ کنے الیکشن جیتے ہیں۔ جیلے عمران خان دے اتے وقت ہے، انہیں خیر آباد آکھ ݙتے۔ انہیں ٹھیک کیتے؟ سر، میری ڳالھ سݨو۔ نمبر 1، سردار محمد خان لغاری ساݙے علاقے دا سردار ہے۔ عدنان بھائی، سردار محمد خان لغاری ساݙے علاقے دا سردار ہے، جیندی وجہ کنے او پی ٹی I چھوڑی ہے، پی ٹی I خوشی کنے کہیں چھوڑی، لیکن اوندی مجبوری ہن۔ سردار عثمان بزدار وی پی ٹی I چھوڑی، مجبوری کنے چھوڑی، خوشی کنے کہیں کنے چھوڑیا۔ کیڑھی مجبوری، ذرا او ݙساؤ۔ سر، او ہر کہیں کوں پتہ ہے، کیونکہ تساں کوں پتہ ہے، ساکوں کیوں پتہ کریندے ہو یار؟ نہیں، ݙیکھو نا۔ تساں کوں پتہ کائے نہیں۔ مجبوری دے ٹائم، تساں میرے، میں دوست ہاں، جی ہاں۔ مجبوری دے ٹائم میں تہاکوں چھوڑی وی نہ یار، میری مجبوری ہے۔ جی۔ ول ٹھیک ہے۔ سر، ݙیکھو نا، اتوں کے سارا کجھ تھیندا رہ ڳئے۔ ہر کوئی کیا مطلب اتوں کنے؟ کھل تے ݙساؤ نا، کھل تے ݙساؤ تو کون ہٹ ڳیا؟ سر، اتوں کے جیڑھے کرویندے کھڑن، ہر کہیں کوں پتہ ہے پیا کون کھڑا کریندے۔ عثمان بزدار، ساݙے کول سردار محمد خان لغاری دی پہلے شخصیت کائنا ہئی۔ میری ڳالھ سݨو، میری ڳالھ سݨو۔ اگر اتوں کنے، چاچا، اتوں کنے اگر کم تھیندا پئے، ٹھیک ہے، پچھے نواز شریف وی ٹھیک کیتے، پچھے عمران خان وی ڈیل کرے، زرداری وی ٹھیک کریندے، پچھے عمران خان کوں ووٹ کیوں؟ ہک چیز ہے، سردار محمد خان لغاری اگر پی ٹی I دے ٹکٹ تے آ نا، اگر او لاہور دے وچ ٻیٹھا رہ ویندا، سردار محمد خان لغاری ایم این اے، ایم پی اے بݨیا پیا۔ لیکن جتھاں جیڑھا پی ٹی I the candidate اوندی جیت سی، او بالکل ساݙا ووٹ عمران خان دا ہے۔ لیکن ساکوں پتہ ہے اتھاں اگر پی ٹی I دا نشان بلے دا کائنا ہوسی، پچھے محمد خان لغاری دی جیت پکی ہے۔ ایویں چاچا؟ انشاءاللہ ایویں۔ نہیں، ہک سائیڈ کنے پی ٹی I دا نشان ہووے، ݙوجھی سائیڈ کنے اویس لغاری ہووے یا محمد خان لغاری، ووٹ کیکوں ݙیسو؟ اساں ݙیندوں بلے کوں پچھے ووٹ۔ بلے کوں؟ ہاں۔ تساں کیویں آہدے ہو؟ کیا مجبوری، میکوں اے ݙساؤ۔ سر، او جیڑھی نا اتوں کنے شام اچھا، مجبوری ہے، چھوڑ ݙیویں نہ ہوندے۔ نہیں سر، پرویز الہی ڈھکیا پئے، اتنے بزرگ تھی تے۔ سر، ݙیکھو نا، اوندی تو ہمت ہے سر۔ اوندا غیرت کوں سلام۔ انہیں کوں ہمت کرݨی چاہیدی ہے۔ انہیں کوں ہمت چاہیے، نہیں کیتے تو انہیں کوں پتہ نہیں کیا مجبوری ہے۔ اچھا، میکوں اے ݙساؤ، نواز شریف ہݨ آ ڳئے، ٹھیک ہے نا؟ تے او اڳلا تہاݙا وزیر اعظم وی ہے، ایکوں کیڑھے نگاہ نال ݙیہدو تساں؟ سر، اساں ایکوں عزت دی نگاہ نال نواز شریف کوں نسے ݙیہدے۔ کیوں؟ بس۔ نہیں کرݨا پوندے، ناں ہی نہ گھنݨا ٹھیک ہے۔ اچھا۔ ہاں۔ کیوں نہیں ݙیہدے؟ بس ساکوں انہاں کائے نہیں محبت، اے چنڳا لیڈر نہیں سر۔ کیا کیتے سی؟ سر، 5 سال ڳئے غیر ملک لندن ونڄ ٻیٹھے۔ ساݙے لغاری تے لاہور ہن ٻاہندن۔ سر، اے چلو ٹھیک ہے، علاقے دے سردار ہن، چلو کم تو کجھ نہ کجھ کرن۔ اے کیڑھی ڳالھ ہوئی؟ چیز ہے سر، جیڑھی لیکن سردار اویس خان لغاری کوں نون لیگ شمولیت اختیار نہ کرݨی چاہیدی ہے۔ لیکن بالکل سر علاقے دے سردار ہن، کیونکہ سردار فاروق احمد خان لغاری نے کہ نواز کیا آکھیا، نواز شریف فاروق لغاری دے بارے کیا آکھیا، لیکن ہی سردار اویس لغاری کوں نون لیگ شمولیت نہ اختیار کرݨی چاہیدی، نہ کرݨی چاہیدی۔ لیکن اگر آزاد پارٹی یا ملت پارٹی کھڑے، لیکن اویس خان لغاری ٹھیک ہے، اچھا بندہ ہے، لیکن ساݙے علاقے دا سردار ہے، اساں عزت وی کریندوں، لیکن ووٹ صرف عمران خان دا ہے بس۔ عمران خان دا ہے۔ عمران خان نال محبت ہے؟ عمران خان دلی طور تے محبت ہے، باقی لیڈر ہے۔ اتنا اوندے اتے الزام لڳدے پئے، گھڑی چوری کیتی ہے، کافی سارے لوگ کتاباں لکھی پئے اوندے اتے۔ جی۔ لیکن عمران خان کوں اے لوگ آوݨ نہیں ݙیندے، اے تو کنفرم خبر ہے۔ عمران خان کوں آوݨ نہیں ݙیندے۔ لیکن اگر عمران خان کوں صرف ہک ݙینہوار خاطر چھوڑ ݙتا ونڄے نا، ورک دے خاطر، عمران خان وزیر اعظم ہے، صرف ہک ݙینہوار۔ اچھا، تہاݙا ووٹ عمران خان دا؟ میرا ووٹ عمران۔